أ إي أو ب بي بو تا تي تو ثا ثي ثو جا جي جو ح حي حو خ خي خو دا دي دو ذا ذي ذو را ذي رو زا زي زو سا سي سو شا شي شو صا صي صو ضا ضي ضو طا طي طو ظا ظي ظو ع عي عو غا غي غو فا في فو قا قي قو كا كي كو لا لي لو ما مي مو نا ني نو و وي وو ها هي هو يا يي يو. Nurul Saqlain Academy. Join online Quran classes worldwide. Expert teachers and one-to-one learning. Admissions open.